کی مشاہدت بھی صاف فرمانیان کہ نعرہ تین دفعہ مارنا پہلی واری اکھنا زندہ باد زندہ باد تری واری سینے دا زور لاکھے دل لاکھے کہ نعرہ مارنا زندہ باد تاجدار ختم نبوت اور تاجدار ختم نبوت اور تاجدار ختم نبوت جس طرح بابا جی قبلہ امیر المجاہدین فرمانے ہیں کہ نعرہ صرف پڑھا نعرہ نہ رہے بلکہ جڑے گستاخان رسول ہیں گستاخان یار ہیں وہ انہیں سمجھن تھوڑے نعرہ جو خون ٹپک دیا اس وقت نعرہ جڑا لانا ہوں دا اسی ایک دی بھی نہیں سمجھ کے نعرہ لایا کہ سانو اے بندہ سندا پیا سانو اے بندہ سندا پیا نا اسی نعرہ لانا کہ ساڑے مالک سانو ویکھ رہے ہیں اس یقین نال نعرہ لانا کہ ایک اللہ جس طرح انس سہری جی صاحب فرمانی جدو ایک اللہ ہے بھی حضور واسطے تو پھر جناب اے اگر حضور دے نال پھٹ جائے تے اس دی قیمت پہ جائے گی تے نعرہ سینے دے ٹل لا کے مارنا تاجدار ختم نبوت او تاجدار ختم نبوت او من سبا نبی جان او من سبا نبی جان او من سبا نبی جان اس نعرے دی بھی بڑی ضرورت ہے کیونکہ انڈیا دے گستاخ تے پاکستان دے وچ حالیہ دنوں دے وچ پنج گستاخیاں ہو چکیاں نے تے اس واسطے اس نعرے نو اپنے آل والی نسل نو گھول کے پواؤ اپنے آل والی نسل نو اس طرح نعرہ یاد کرواؤ کہ جتھے کوئی گستاخ سر اٹھان لگے ساڈا آن والا حضور دا نوکر یہی نعرہ لاوے او من سبا نبی جان او من سبا نبی جان او من سبا نبی جان تاجدار ختم نبوت تمام احباب تشریف رکھو جناب اہلا وسہلا مرحبا